أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه اللهم صل على جميع المرسلين وعلى ملائكة المقربين وعلى عباد الله الصالحين میرے واجب الاحترام بزرگوں دوستوں عزیز ساتھیوں بالخصوص محض مخلص مسلمان بھائیوں السلام علیکم دعا ہے اللہ رب العزت دے دربار دے اندر کہ وہ ذات حق میں گناہگار انسان نو قرآن و سنت دے مطابق صحیح صحیح سمجھان دی توفیق عطا فرمائے پھر وہ ذات باری تعالی میں نو بھی اور تھانو بھی دعا فریقین نو اس دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر موجود ہیں پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک دیہاتی آدمی دوڑ کے آندہ ہے اور پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے آ کے پیارے پیغمبر دی نبوت دی تصدیق کرتا ہے کلمہ پڑھتا ہے اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد عبدہ ورسولہ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت دا کلمہ جس ٹائم اس نے پڑھیا ہے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت دا کلمہ پڑھ کے مسلمان ہو کے پیارے پیغمبر دے سامنے عرض کرتا ہے کہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں مسلمان ہو گیا ہاں ہوں مسلمان ہو گیا ہاں نماز میرے تے فرض ہو گئی ہے نماز میں پڑھ سا روزہ فرض ہو گیا ہے روزہ رکھے سا حج اگر جرت اور طاقت دے مطابق میرے تے فرض ہو گئی تو بیت اللہ دا طواف کرے سا مگر اللہ دے پاک پیغمبر کوئی ای ہو جیا عمل دسو جس عمل دے کرن دے نال جنت میرے تے واجب ہو ونجے جنت دے اندر داخلہ میرا آسانی دے نال ہو ونجے کلمہ پڑھے اس پیارے پیغمبر محمد رسول اللہ علیہ وسلم دا اللہ دی توحید دی گواہی دیتی ہے اس پیارے پیغمبر محمد رسول اللہ دی رسالت دی تصدیق کیتی ہے اس نماز نو منی کھلا ہے روزے رکھن دا اقرار کیتی کھلا ہے جہاد کرن دا اقرار کیتی کھلا ہے مگر آتا ہے اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ کوئی ایسا وظیفہ دسو جس وظیفے دے نال میں دنیا دے تو عمل کراں میں امام الانبیاء پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تن دیون واسطے تیار ہاں پیارے پیغمبر وعدہ کردہ ہاں کہ جیڑی چیز دیاں ضمانتاں اج امام الانبیاء پیغمبر محمد رسول اللہ میرے کولوں لے سی میں انہاں ضمانتاں دے اندر خیانت نہ کرے سا جیڑا اج وعدہ کرے سا جان دے سا مگر اس وعدے دی خلاف وردی نہ کرے سا اللہ دے پیغمبر لیکن ضمانت دے بدلے جنت دا وعدہ میرے نال تساں کرو کہ دن قیامت دے اللہ رب العزت اس عمل دی برکت دے نال میرا جنت دے اندر داخلہ فرما دے وے جدہ پیارے پیغمبر دے سامنے اس نے وعدہ کیتا تو اللہ رب العزت دے پیغمبر نے فرمایا میں ایک آیت تھوڑے سامنے تلاوت کیتی ہے تو ایک حدیث تھوڑے سامنے اس کے بعد میں تھوڑے کو اجازت لیتا اللہ رب العزت دے پیغمبر فرما دے
قال النبي صلى الله عليه وسلم لا تغضب ولك الجنة. اس چیز دی ضمانت منو دے کے لا تغضب ولك الجنة. غصہ نہ کرے سام، اے غصہ نہ کرن دی ضمانت تو دنیا والی زندگی دے اندر میں امام الانبیاء پیغمبر محمد رسول اللہ نو چدے میں محمد رسول اللہ تینوں ضمانت دے ولك الجنة. اللہ رب العزت تیرا جنت دے اندر داخلہ فرما دے سی، ادو اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ فرما رہے لا تغضب ولك الجنة، مینو ضمانت دے کے دنیا والی زندگی دے اندر غصہ نہ کرے تا. ادو اللہ دا قرآن کے فرما دے او عدت للمتقین، میں اللہ رب العزت نے جنت نو تیار کیتا ہے متقی لوگاں واسطے. اللہ کرے متقین جنہ متقی لوگاں دے استقبال واسطے تو جنت تیار کیتی ہے. اللہ رب العزت فرماندے ہیں الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. اللہ رب العزت متقی لوگاں دیاں نشانیاں پہ بیان کرے ہیں کہ میں اللہ رب العزت نے جنت متقی لوگوں واسطے تیار کیتی ہے. کیڑے متقی؟ اللہ دا قرآن فرماندا ہے الذین ينفقون فی السراء والضراء، جڑے لوگ اعلانیہ طور تے بھی میں اللہ دے رستے دے تے خرچ کرندے ہیں، چھپ کے بھی میں اللہ دے راہ دے تے خرچ کرندے ہیں. دوسری نشانی اللہ رب العزت فرماندا ہے والکاظمین الغیظ، جڑے لوگ دنیا والی زندگی دے اندر غصے نو پی لیندے نا، غصے دے تے قابو پا لیندے نا، میں اللہ رب العزت نے انہاں لوگاں واسطے جنت نو تیار کیتا ہے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ خادمہ وضو کرا رہی ہے، نواس رسول جگر گوش ہے بطول، امام علی مقام حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو خادمہ جدا وضو کرائی پئی ہے، کرہمے کرہمے او لوٹا پانی والا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے تے گر گیا ہے. جدا جگر گوشے بطول دے تے او لوٹا پانی والا گر گیا ہے، حضرت حسن رضی اللہ تعالی عنہ غصے دی وجہ کولوں سرخ ہو گیا ہے چہرہ. جدا چہرہ غصے دی وجہ کولوں سرخ ہوندا ہے، اس ویلے خادمہ ہی او اللہ دے قرآن دی آیت تلاوت کریں گی او عدت للمتقین، او نواسا رسول، او جگر گوشے بطول، اللہ کا قرآن فرماتا ہے اللہ رب العزت وعدہ پیا کرے میں کہ میں اللہ جنت تیار کیتی ہے متقی لوگاں واسطے. کہڑے متقی؟ اللہ دینا ينفقون فی السراء والضراء، جڑے اللہ دے راہ دے اوپر اعلانیہ طور تے بھی خرچ کرے نے، اللہ دے رستے دے اوپر چھپ کے بھی خرچ کرے نے. والکاظمین الغیظ، تے جڑے غصے نو پی لیندے نے، جڑے ویلے نواس رسول دے سامنے خاتمہ اللہ دا کلام تے نانے دی زبان حضرت حسن دے سامنے پڑھ دیے، اس ویلے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا غصہ ختم ہو جاندا ہے. جدا غصہ ختم ہوندا ہے اکوت خاتمہ پڑھ دیے والعافین للناس، غصہ آیا اولاد دے اوپر، غصہ آیا بیوی دے اوپر، غصہ آیا اپنے ملازم دے اوپر، غصہ آیا اپنے بھرا دے اوپر، بھرا دی غلطی ویکھ کے بیوی دا قصور ویکھ کے غصہ آیا. مگر غصے نو پینے تو بعد جڑا بندہ اپنی بیوی نو معاف چھ کرے، جڑا بندہ اپنے بھرا دی غلطی معاف چھ کرے، جڑا بندہ اپنے غلام دی غلطی معاف چھ کرے، جڑا بندہ اپنے ملازم دی غلطی معاف چھ کرے، والعافین للناس، جڑا بندہ اپنے ملازم دی اپنے بھرا دی غلطی معاف چھ کرے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں میں تنو اللہ دی رضا واسطے معاف کر چھوڑیا ہے. عقوبت خادمہ قرآن دی آیت پڑھ دیے واللہ یحب المحسنین، تے اللہ رب العزت
محبت کریندا احسان کرن والیاں دے اوتے، اللہ محبت کریندا چنگا کرن والیاں دے نال، اللہ پیار کریندا بھلا کرن والیاں دے نال۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ فرماندے نے، بی بی قرآن دی تو حکایت پڑھی ہے کہ ول کاظمین الغیظ، جنتی دی نشانی ہے حسن پی وین، میں حسن پی گیا تے اگو پڑے ول عافین للناس، کہ معاف کر دے میں اللہ دی رضا واسطے تن معاف کیتا ہے، اگو تو پڑے واللہ یحب المحسنین، اللہ احسان کرن والے نو پسند کریندا ہے، اللہ احسان کرن والے دے نال محبت کریندا ہے۔ بی بی گواہ بن وانجو، اج تو بعد تو میری خادمہ نہ، اج تو بعد تو میری لونڈی نہ، میں اللہ دی ذات دی خاطر تیرے تے احسان کریں گا، تانو آزاد کر چھوڑیا ہے۔ اللہ رب العزت فرماتے ہیں، عدت للمتقین الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین للناس واللہ یحب المحسنین۔ تے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا کہ اگر جنت کی ضمانت لینا چاہتا ہے تو لا تغضب ولا کل جنہ، میرے نال اس دنیا والی زندگی دے اندر وعدہ تو چکر کے غصہ میں نہ کرے تا کہا آتے ہیں جو جنہ جو آئے میری دو انگلیاں کٹھیاں ہیں انجی آر میں تنوں اپنے نال ملا کے جنت دے اندر لے گئے تھا۔ اللہ رب العزت فرماندے ہیں، عدت للمتقین، میں اللہ رب العزت نے جنت نو تیار کیتا ہے متقی لوگوں واسطے۔ پہلی نشانی اللہ رب العزت نے متقی دی بیان کیتی ہے کہ اللہ دے رستے دے تے خرچ کرتے ہیں۔ دوسری نشانی اللہ رب العزت دے قرآن نے جنتی دی بیان کیتی ہے، بل آفین للناس، کہ وہ بل کاظمین الغیظ، حسن پیندے ہیں۔ تیسری نشانی بل آفین للناس، اگر کسی کو غلطی ہو ونجے تو اس دے نال معافی والا معاملہ کرتے ہیں، اس دے نال احسان کرتے ہیں۔ اللہ رب العزت فرمانے ہیں، جڑا دنیا والی زندگی دے اندر کسی دے تے احسان چ کرے، اللہ رب العزت فرمانے ہیں، اس دی ایڈی عطا میں اللہ رب العزت کو پسند آندی ہے کہ مرتا ہے او دے جسم دے وچوں جان نکل رہی ہوندی ہے، میں اللہ رب العزت پہلے اعلان فرما دینا کہ لد فلو جنہ، میں اللہ رب العزت نے دا جنت دے اندر داخلہ فرما دیتا ہے۔ پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آیا، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے سامنے عرض کیتی، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، کوئی ایو جا طریقہ دسو کہ اس پڑوسی کو میری نجات ہو ونجے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے سامنے روندا پیا صحابی رسول، ادا اللہ دے پاک پیغمبر اس ظالم کو اللہ رب العزت مینوں نجات دے دے وے۔ جب اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ دے سامنے یہ گل کیتی ہے صحابی رسول نے، رحمت دا خزانہ بن کے آون والا پیغمبر، مضحا دے چہرے والا پیغمبر، علم نشرح دے سینے والا پیغمبر، ولہی دی زلفا والا پیغمبر، پوچھ دے یار تو اپنے پڑوسی کو کیوں تنگ ہے، تو اپنے پڑوسی کو نجات کیوں منگنا ہے۔ اس ویلے صحابی رسول رو کے آدھے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، آئے تیرا پڑوسی ہے، اس پڑوسی دے گھر دے اندر کھجور دا بوٹا لگا ہوئے، اس کھجور دیا شاخاں میں غریب دے گھر دے اندر آنیا پیاں نے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، جڑے ویلے آندیاں آندیاں نے، جھکھڑ آندے نے، طوفان آندے نے، ان کھجور دے بوٹے تو جدا کھجور دے دانے گردے نے، او کھجور دے دانے میرے گھر دے اندر آوندے نے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، اے میرے چھوٹے چھوٹے معصوم بچے نے، ماں انہاں دی فوت ہو گئی ہے، جدا کھجور دے دانے میرے گھر دے اندر آن کے ڈھاندے نے، میرے معصوم بچے او کھجور اٹھا کے اپنے ہتھاں دے نال اپنے جیبے بھر لیندے نے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ، یہو جی ارسالے میں میرے ویلے ویدا ہے کہ جڑیاں ساڈے گھر دے اندر آن کے کھجوراں ڈھٹیاں ہیں، اس ویلے آن کے میرے معصوم بچیاں دے اتے ظلم کرنے شروع کر دیندا ہے، میرے معصوم بچیاں دے اتے زیادتیاں کریندا ہے، ماں انہاں دی موجود کوئی نہیں ہے جڑی انہاں نوں سمجھاوے آ کہ تساں کھجوراں کھاونیاں کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر صبح دے ٹائم تے مزدوری تے نکلدا ہاں، شام دے ٹائم تے جڑے ویلے واپس آندا ہاں، اگوں دوڑ کے روندے معصوم
ਨੂੰ ਬੱਚੇ ਮਿਲਦੇ ਨਾ ਅਦਨ ਅੱਬਾਜ ਵਤ ਸਾਡੇ ਉੱਤੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਸਰ ਅੱਬਾਜ ਵਤ ਸਾਡੇ ਉੱਤੇ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਕੀਤੀਆਂ ਸਰ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੁਆ ਕਰਵਾ ਕੇ ਅੱਲਾ ਇਸ ਜ਼ਾਲਮ ਕੋਲੋਂ ਮੈਨੂੰ ਨਜਾਤ ਚ ਦੇਵੇ ਆ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੋਂਦਾ ਪਿਆ ਵਤਾ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਇਹਦਾ ਜ਼ਾਲਮ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮਾਸੂਮ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮਾਰਨ ਵਾਸਤੇ ਆਉਂਦਾ ਹੈ ਛੋਟੇ ਬੱਚੇ ਜੋ ਹੈ ਲੋਕ ਖਜੂਰਾਂ ਜਲਦੀ ਜਿਹੀਆਂ ਮੂੰਹ ਦੇ ਅੰਦਰ ਪਾ ਲੈਂਦੇ ਨੇ ਮਗਰ ਇਹ ਜ਼ਾਲਮ ਇਤਰਾ ਹੈ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਗਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਉਂਗਲੀਆਂ ਪਾ ਕੇ ਉਹ ਖਜੂਰਾਂ ਬਾਹਰ ਕੱਢ ਲੈਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸਹਾਬੀ ਦੇ ਨਾਲ ਤੁਰ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਯਾਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਤੇਰੇ ਨਾਲ ਸੌਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹਾਂ ਇਹ ਖਜੂਰ ਦਾ ਬੂਟਾ ਦੁਨੀਆ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦੇ ਹਵਾਲੇ ਚਾ ਕਰ ਤੇ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਤੁਹਾਨੂੰ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਜਦਾਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਨੇ ਜ਼ਾਲਮ ਦੀ ਕਿਸਮਤ ਫੈਂ ਗਈ ਹੈ ਅਦਾ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਲੈਣਾ ਜਿਹੜੀ ਉਜਰਤ ਲੈਣੀ ਹੈ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਲੈਣੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਸੋਹਣੇ ਦਾ ਸਰਦਾਰ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਯਤੀਮਾਂ ਦਾ ਖਮਖਾਰ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਇੱਥੇ ਪੈਸੇ ਕੋਲ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਜ਼ਾਲਮ ਦੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰੇ ਤੇ ਖਜੂਰਾਂ ਦਾ ਬੂਟਾ ਨਾ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਆਦਨ ਯਾਰ ਜੰਨਤ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਲੈ ਲੈ ਜੰਨਤ ਦੇ ਬਦਲੇ ਖਜੂਰ ਦਾ ਬੂਟਾ ਇੰਨਾ ਯਤੀਮ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਚਦੇ ਅਤਾ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੈਂ ਜੰਨਤ ਦੇ ਬਦਲੇ ਖਜੂਰ ਦਾ ਬੂਟਾ ਨਹੀਂ ਦੇਣਾ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਲੈਣੀ ਹੈ ਲੈਣੀ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਵਾਪਸ ਆਏ ਨੇ ਰੋਂਦੇ ਪੈਣ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਅਚਾਨਕ ਸਹਾਬੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਆਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਗਮਗੀਨ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੇ ਚਿਹਰੇ ਦੇ ਉੱਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦੇ ਅਸਾਰ ਮੌਜੂਦ ਨੇ ਇਹ ਉਹ ਚਿਹਰਾ ਹੈ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦਾ ਜਿਹੜਾ ਚਿਹਰਾ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀ ਦਲੀਲ ਬਣ ਕੇ ਆਇਆ ਜਿਹੜਾ ਚਿਹਰਾ ਅੱਲਾ ਦੇ ਤੌਹੀਦ ਦੀਆਂ ਗਵਾਹੀਆਂ ਦੇਣ ਵਾਲਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਇੰਨਾ ਅਰਸਲਨਾ ਕਸ਼ਾਹਿਦਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇਰੀ ਸੂਰਤ ਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਆਪਣੀ ਤੌਹੀਦ ਦਾ ਗਵਾਹ ਬਣਾਇਆ ਤੇਰੀ ਸੀਰਤ ਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਆਪਣੀ ਤੌਹੀਦ ਦਾ ਗਵਾਹ ਬਣਾਇਆ ਤੇਰੇ ਕਿਰਦਾਰ ਨੂੰ ਮੈਂ ਅੱਲਾ ਆਪਣੀ ਤੌਹੀਦ ਦਾ ਗਵਾਹ ਬਣਾਇਆ ਉਹ ਸੂਰਤ ਰੋਂਦੀ ਪਈ ਹੈ ਜਿਹੜੀ ਸੂਰਤ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀਆਂ ਗਵਾਹੀਆਂ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਈ ਹੈ ਜਦੋਂ ਅਬੂ ਦਰਦਾ ਨੇ ਵੇਖਿਆ ਅਬੂ ਦਰਦਾ ਦੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਇਹ ਸੌਦਾ ਉਸ ਜ਼ਾਲਮ ਵਾਸਤੇ ਹੈ ਜਾਂ ਹੋਰ ਵੀ ਕਿਸੇ ਵਾਸਤੇ ਜਦੋਂ ਅਬੂ ਦਰਦਾ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਬੂ ਦਰਦਾ ਅਗਰ ਤੂੰ ਖਜੂਰਾਂ ਦਾ ਬੂਟਾ ਇੰਨਾ ਯਤੀਮਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲਾ ਦਾ ਮਿਨਾ ਕੇ ਦਿਨ ਕਿਆਮਤ ਤੇ ਅੱਲਾ ਇਸ ਬੂਟੇ ਦੇ ਬਦਲੇ ਤੇਰਾ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਦਾਖਲਾ ਫਰਮਾ ਦੇ ਸੀ ਜਦੋਂ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਦੌੜ ਕੇ ਅਬੂ ਦਰਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਸ ਜ਼ਾਲਮ ਦੇ ਘਰ ਗਏ ਆਦਨ ਯਾਰ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਅੰਦਰ ਲਗਾਵਾਂ ਜੋ ਇਹ ਇੱਕ ਖਜੂਰ ਦਾ ਬੂਟਾ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਤੇ ਮੇਰੇ ਬਾਗ ਦੇ ਵਿੱਚੋਂ ਦਾ ਖਜੂਰਾਂ ਦੇ ਬੂਟੇ ਲੈ ਲੈ ਆਦਾ ਮੈਨੂੰ ਸੌਦਾ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ ਵਾਧਾ ਬੂਟਰ ਤਨੇ ਆਖਿਆ ਯਾਰ ਵੀ ਬੂਟੇ ਖਜੂਰਾਂ ਦੇ ਲੈ ਲੈ ਇੱਕ ਬੂਟਾ ਖਜੂਰਾਂ ਦਾ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਮੈਂ ਅੱਜ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਅੱਜ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਸੌਦਾ ਕਰਨਾ ਹੈ ਮਗਰ ਜ਼ਾਲਮ ਆਦਾ ਕਿ ਮੈਨੂੰ ਸੌਦਾ ਮਨਜ਼ੂਰ ਕੋਈ ਨਹੀਂ ਵਾਧਾ ਦਾ ਕਿ ਯਾਰ ਤੂੰ ਤ੍ਰੀ ਬੂਟੇ ਮੇਰੇ ਬਾਪ ਦੇ ਵਿੱਚੋਂ ਲਗਾਵਾਂਗੇ ਤੇ ਖਜੂਰਾਂ ਦੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਨਾਲ ਚੁਣ ਲੈ ਤੇ ਇੱਕ ਖਜੂਰ ਦਾ ਬੂਟਾ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਸੌਦਾ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਜੰਨਤ ਦਾ ਕਰਕੇ ਆਇਆ ਬੈਠਾ ਹਾਂ ਮਗਰ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਮੈਨੂੰ ਸੌਦਾ ਕਬੂਲ ਕੋਈ ਨਹੀਂ ਚਲਦਿਆਂ ਚਲਦਿਆਂ ਮੰਨ ਕੇ ਆਖਿਆ ਕਿ 60 ਬੂਟਾ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਮੇਰੇ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਲਗਾਵਾਂਗੇ 60 ਬੂਟਾ ਖਜੂਰਾਂ ਦਾ ਲੈ ਲੈ ਇੱਕ ਬੂਟਾ ਖਜੂਰਾਂ ਦਾ ਮੇਰੇ ਹਵਾਲੇ ਚ ਕਰ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਸੌਦਾ ਕਰਕੇ ਜੰਨਤ ਆਇਆ ਬੈਠਾ ਹਾਂ
کر ظالمات ہے کہ یار میں سٹھ خجورہ دے بدلے بھی ایک خجور دا بوٹا کوئی نہیں دے ہونا آخر کار شرطہ تے ہونے ہونے اس گل دو تو گل مکتی پئی ہے ابو دردہ تیرا پورا خجورہ دا بار لے ساتے ایک خجور دا درخت دے ساں جدا ایک گل ابو دردہ دے سامنے کی دیئے ساں حضرت ابو دردہ دل ظالم آج اگر پورا باغ 600 درختاں دا لے میں ود وی ابو دردہ نو سودا سستا ہے تو پورا باغ لے ایک کھجور دا بوٹا میرے حوالے چ کر اج اللہ دے رسول دنیا دے تے پریشان اے او رسول جڑا دنیا دے تے پریشان ہوئے اللہ عرش تو جبرائیل بھیج کے اپنے پیغمبر نو تسلی دیندا ہے میرا پیغمبر پریشان نہ ہو اگر آنکھیں تے میں تے پہاڑ نہ تے فالے دے تے جو سٹا انہاں دا تو افاری میں اللہ نہ نکلن دیواں تو پورا باغ میرا لے لے مگر ایک کھجور دا بوٹا میرے حوالے چ کر جڑے ویلے اللہ دے پاک پیغمبر دے صحابی ابو درد دے نال اس دے سود ہوئے باغ دے اندر گئے وقت اتھے وانج کیا دے ابو درد مینو سودا اج توڑی وی منظور کوئی نہیں کتنا ظالم ہے اللہ دے رسول فرمایا جنت لے لیا کس جنت نہیں لینی دا کھجوراں لے لے بوٹے دا کھجوراں دے تے ایک دے چھوڑ وات وی نہ منیوس 20 بوٹے لے لے تے ایک بوٹا کھجور دا دے چھوڑ آتی نہ منیوس 60 بوٹا لے لے وات وی نہ منیوس 600 بوٹا لے لے وات وی نہ منیوس آتا ہے ابو دردا اے 600 بوٹے والا باغ وی لے سا تیرا گھر وی لے سا اس باغ دے اندر جڑا خون لگو ہے او خون وی لے سا تے تا اے اپنے گھر والے خجور دا بوٹا تیرے حوالے کرے سا ابو دردا دل ظالما سودا وات کی ابو دردا نو سخت ہے اللہ تعالی دا قران دے اندر فرماندا ہے فین امنو بے مسلم امن تم بہ فقط اهتدوا او اگر ایمان لے کے آونا چاہندا ہے تے ان دے یار ایمان لے کے آ جے ایمان میرے پیغمبر دے صحابہ کرام لے کے آئے جدا ابو دردا نو آندا ہے کہ تیرا گھر وی لے سا خجور دا باغ وی لے سا اے ٹول تے کھو وی لے سا ابو دردا دل ظالما سودا وات کی میں ہے کھجور دا بوٹا میرے حوالے کر میں اللہ دے رسول نو خوش کرنا ہے جناب ابو دردا دے نال سودا مکمل ہوندا ہے ابو دردا دوڑ کے آندے نے اپنے گھر دے اندر جناب گھر دے اندر آندے نے بیوی گھر دے اندر موجود ہے آندے نے اللہ راضی ہوئی جلدی جلدی گھر خالی کرنا ہے اللہ دے رسول دے نال میں سودا کر کے آ وڑیا ہاں ابو دردا دی گھر والی جدا سنے اس ٹائم گھر دے وچوں کپڑے نہیں اٹھیندی اپنے ضرورت دا سامان نہیں اٹھیندی سارا سامان اتھوں چھوڑ کے جنا گھر دے وچوں نکلدی اے ابو دردا دی گھر والی اس ویلے اپنے معصوم بچیاں دے جیباں دے اندر ہتھ مار کے دیے کہ اگر انہاں دے جیباں دے اندر بھی کوئی کھجور دے دانے باقی بچ گئے تے میں اس گھر دے اندر چھوڑ کے رہندی ہاں جدا دو میاں بیوی اپنے معصوم بچیاں سمیت گھر دے وچوں نکلدے نے اللہ دے رسول دی خدمت دے اندر رہندے نے اللہ پہلے جبرائیل امین نو بھیج کے پیارے پیغمبر محمد رسول اللہ نے خوشخبری سنا دتی میرا پیغمبر اج ابو دردا نے میں اللہ دی رضا دی خاطر میرے پیارے پیغمبر اس غریب یتیم بچیاں دے تے احسان کیتا ہے اس احسان دے بدلے ابو دردا دے گھر دا بدلے میں اللہ رب العزت نے جنت دے اندر دا گھر وی بنا دتا ہے تے کھجوراں دا باغ وی میں ابو دردا نو دے دتا ہے اللہ رب العزت فرماندے ہیں وہی تفل المتقین الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس والله یحب المحسنین میں اللہ نے جنت نو تیار کیتا ہے متقی لوگاں واسطے کیڑے متقی لوگ اللہ رب العزت فرمانے ہیں الذین ينفقون فی السراء جڑے میں اللہ دے رستے دے تے صدقہ کردے ہیں زکات دیندے ہیں خرچ کردے ہیں والکاظمین الغیظ جڑے غصے نو پیندے ہیں والعافین للناس جڑے لوگاں نو معاف کردے ہیں والله یحب المحسنین تے جڑے لوگاں دے تے احسان کردے ہیں اللہ رب العزت فرمانے ہیں والله یحب المحسنین میں اللہ رب العزت اس بندے نو اپنا محبوب بنا لینا ہوں اے تے مسلمان دے تے بھلا کیتا ہے وقت دی زانیہ عورت بدماش عورت فاحشہ عورت جا رہی ہے اپنا برا کام کرن واسطے جا رہی ہے مگر جاندے جاندے رستے دے اندر ایک کتا بے ہوش ہویا پیا ہے جدوں او کتا بے ہوش ہویا ویدی ہے کہ پیاس دی وجہ کول کتا بے ہوش ہویا پیا ہے او وقت دی بدماش عیاش اور فاحشہ عورت اپنا دوپٹہ اتریندی ہے ویدی ہے کہ خون موجود ہے مگر پانی پان واسطے کوئی چیز کوئی نہیں او اپنا دوپٹہ اتار کے اس دوپٹے نو پھاڑ کے اوندیاں سیڑھاں بنائندی ہے
سیڑھا بنا کے جناب رسی تیار ہوتی ہے وہ اپنی جتی اتار کے اس رسی دے نال اس جتی نو بن کے خون دے اندر لٹکا کے اپنی جتی پانی دی بھر کے جناب اس کتے نو پویندی ہے اتو کتے نو ہوش آندا ہے اللہ دی رحمت نو جوش آندا ہے جناب اللہ دی رحمت نو جوش آندا ہے وقت دی بدماش عورت نو اللہ رب العزت نے اس کتے دے اوپر احسان کرن دی وجہ کولو اللہ رب العزت ساری زندگی دے گناہ تو معاف کر دتے اگر کتے دے اوپر بھلا کرن دا اتنا ثواب ہے تو اج مسلمان دے نال میں چنگا کرے تھا اج اپنے ماں باپ دی غلطی میں معاف کرے تھا اج اگر میں اپنے بہن بھرا دے نال بھلا کرے تھا اج اگر میں مسلمان دے اوپر بھلا کرے تھا اپنے ایمان نال دسو اللہ میرے نامہ اعمال دے اندر کتنا ثواب ہے کتا اشرف المخلوقات ہے یا انسان اشرف المخلوقات ہے اگر اللہ بلی دے اوپر ظلم برداشت نہیں کرے گا تو اللہ میرا ظلم برداشت کرے تھی میں اپنے باپ دے اوپر کرا تھا اللہ اگر کیڑی دے اوپر ظلم برداشت نہیں کرے گا تو اللہ میرا ظلم بہن دے اوپر برداشت کرے تھی کہ اج میں بہنا بڑھیاں کیتی کھلا ہاں صرف شادی اس واسطے نہیں کر رہا کہ میں انہاں دی شادی کیتی کل میرے کولوں میری زمین دے وچوں حصہ لے سن میرے کولوں میری دکان دے اندر حصہ لے سن اللہ فرماندا ہے دن قیامت تو ہونے بواجدو ما عملو حاضر میں تیری ساری زندگی دا نقشہ تیرے سامنے رکھ دوں گا اج تا تیرے پیر دے تلے کیڑی آوے تے تیری اس کیڑی دے تے تک نہیں پاندی مگر ان بدش ربک لا شدید اگر دن قیامت دے میں اللہ پکڑن تے آ گئے اس کیڑی دے پار چ وی میں اللہ اگر تانوں پکڑ لیا تے میری پکڑ کو تانوں چھڑاون والا اور کوئی نہیں ہے اللہ اللہ ہر بلد دا فرمان ہے وہ عزت للمتقین میں اللہ متقی لوگوں واسطے جنت نو تیار کیتا ہے چار نشانیاں اللہ نے متقی لوگوں دی دسیاں قران مقدس دے اندر پہلی نشانی کہ اللہ دے رستے تے خرچ کردن دوسری نشانی ہے کاظمین الغیظ مسل پیندے ہیں تیسری نشانی اللہ دے پیغمبر نے بیان کی تھی والعافین للناس کہ لوگوں نو معاف کردے ہیں چوتھی نشانی اللہ دے پیغمبر نے بیان کی تھی واللہ یحب المحسنین احسان کرتے ہیں تے میں اللہ احسان کرے نال نو پسند کرتا ہاں پیارے پیغمبر نے فرمایا لا تغ غب بالا کا جنہ اس چیز دی ضمانت من چ دے کہ حصہ نہ کرے سا جنت دی ضمانت میں محمد رسول دے نا ہاں دوسری چیز دی ضمانت اللہ دے پیغمبر لئی لا تسأل الناس شیئا ولک الجنہ اس چیز دی ضمانت دے مرتا مر ویسا جان چلی ویسی مگر اللہ دی ذات تو علاوہ غیر اللہ دے سامنے جا کے اپنی جھولی نہ پھلائے سا غیر اللہ دے سامنے جا کے سوال نہ کرے سا اس چیز دی ضمانت تو چ دے ولک الجنہ جنت دی ضمانت میرے کول لے لے تیسرا اللہ دے پیغمبر نے فرمایا استغفر اللہ فی کل یوم 70 مرہ جڑا بندہ دنیا والی زندگی دے اندر روزانہ 70 مرتبہ اللہ کو معافی منگتا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اللہ اس بندے دے ذمے گناہ نہیں لان دیندا والا کل جنہ اللہ دے پیغمبر فرما دے اللہ دا جنت دا فیصلہ فرما دیندا ہے دعا ہے اللہ رب العزت دے دربار دے اندر کہ ذات حق میں نو اور تھانوں انہاں نشانیاں دے عمل کرن دی توفیق عطا فرمائے بما